Bonjour les économistes, bienvenue sur l'économie au lycée. Alors on continue toujours la correction du national 2020 d'économie générale pour les gestion comptable. Alors on saute le document 6, Maroc vers un allègement du déficit budgétaire, donc la politique budgétaire. Alors نمشيو directement نشوفوا les questions. Annexe numéro 8, compléter le tableau. أولا طلبوا لنا الكالكول ديال les charges de compensation de 2019 ومن بعد طلبوا لنا le calcul ديال le solde ordinaire 2020. alors هاد les charges de compensation كيفاش غنديرو نحسبوهم؟ نورمالمون غادي نرجعوا للكور ونشوفوا لي فورمول اللي عندنا. لي شارج دو كومبونساسيون فين كيكونوا؟ لي شارج دو كومبونساسيون كيكونوا مع الدخل في لي شارج دو فونكسيونمون. alors نورمالمون باش نقدروا نحسبوهم خاص يكون عندنا لي شارج دو فونكسيونمون ويكون عندنا هذاك الشيء الاخر دونك لا ماس سالاريال يكون عندنا داك الشيء لي ديبونس اون ماتيريال ايتترا ونقصوهم نشدو لي شارج دو فونكسيونمون ونقصوا منهم كاع داك الشيء الاخر اللي فيهم ويبقاو لنا لي شارج دو كومبونساسيون. alors d'abord on va vérifier est-ce que c'est possible. ملي غادي نمشيو لهنا مثلا هذا الطابلو اللي فيه لي دوني ما كاين والو، كاين شارج دو كومبونساسيون ديال 2020 ما كايناش ديال 2019 هي اللي مطلوبه. كاين غوسيت اوردينير دو بودجي جينيرال كاين لو سولد اوردينير ديبونس دانفستيسمون لو سولد دو بودجي جينيرال. دونك ما كاينش لي دوني اللي نقدروا نحسبوا بهم لي شارج دو كومبونساسيون. يعني كوم دابيتود كيما كنقول لكم خاصنا نقلبوا على اون اوتر ميثود. اون اوتر ميثود ها تنبداو نفكروا ديجا في هاد لي شارج دو كومبونساسيون الاخرين اللي عندنا ديال 2020. يعني بوتيتر كاين ان طو دو فارياسيون. alors نمشيو لو دوكيومون ونشوفوا شنو قالوا لنا ديريكتومون منين. alors ما غاديش باش ما نطولش عليكم غادي نقرا le deuxième paragraphe اللي فيه هاد لا دوني اللي انا محتاجاها. cependant pour réduire le déficit budgétaire, la loi de finances 2020 prévoit une enveloppe budgétaire de 13,64 milliards de dirhams au titre des charges de compensation du gaz de butane, du sucre et de la farine de blé tendre. C'est 23% de moins que la somme allouée au soutien des mêmes produits en 2019. Voilà, donc هاد l'information مرتبطة لينا بلي charges de compensation. قالوا لنا بأنهم les charges de compensation اللي كاينين في la loi de finance 2020 غادي يكونوا قل من هادوك ديال la loi de finance 2019 بشحال ب 23%. c'est 23% de moins. يعني انه ملي غادي نديرو شارج دو كومبونساسيون جديده اللي هي 2020 موان شارج دو كومبونساسيون القديمه اللي هي 2019 سور شارج دو كومبونساسيون 2019 فوا 100 شحال خصو يخرج لنا؟ خصو يخرج لنا موان 23. علاش؟ لان قالوا لنا بان لي شارج دو كومبونساسيون غادي ينقصوا ب 23%. دونك هادشي اللي غادي نديرو غادي نمشيو للبرويون وغادي نحطو هاد لا فورمول موان 23% اللي هي لا فارياسيون ديال لي شارج دو كومبونساسيون. شنو غتساوي شارج دو كومبونساسيون 2020 moins charge de compensation 2019 sur charge de compensation 2019 fois 100. داكوغ ملي غادي نحطوها غادي نبداو دابا نخدموا بشويه ديال الماط باش نخرجوا هاد لا فورمول هادي. انا ما كرهتش تفهموا تعقلوا على هاد القاعده بحال هكا لانها تقدر تحط مع اي حاجه. مثلا كتقدر تحط حتى مع لي بي سي يطلبوا لكم او ليو كيما شفتوا قبيله حسبنا لي بي سي 1 يقدروا يطلبوا لنا لي بي سي 0. دونك نفس الطريقه هنايا طلبوا لنا بحال قلتوا شارج دو كومبونساسيون 0. عقلوا على هاد القاعده اشنو كتولي كتساوي شارج دو كومبونساسيون جديده داكوغ اللي هي 2020 مقسومه على 1 بلس لو طو. هذاك لو طو اللي هو لو طو دو فارياسيون ديال لي شارج دو كومبونساسيون. شارج دو كومبونساسيون 2020 يعني جديده كنقسموها على 1
بلس هذاك لو طو اللي عندنا اللي غادي نخدموا به. حنا لو طو اللي عندنا هنا هو موان 23%. وبيان سور هاد منين تكتب بحال هكا لو طو اون بورسنتاج يعني ان داك لو طو غادي تقسموه على 100. دونك واحد زائد لو طو مثلا هنا موان 23% غادي نديرو موان 23 sur 100 يعني 0, موان 0,23. داكوغ ها هي داروها في لابليكاسيون نوميريك. هادوك لي شارج دو كومبونساسيون 2020 هما 13,64 sur 1 plus moins 23% يعني moins 0,23. وهاد لو كالكول غادي يعطينا 17,71 مليار دو درهم. دونك الدراري فاش خرجوا من الامتحان مادام صعبوا معنا في ديك شارج دو كومبونساسيون راه ان رياليتي ماشي صعيبه، راه غير كيختبروكم واش كتعرفوا من ان طو دو فارياسيون عادي تخرجوا سوا لا دوني جديده سوا لا دوني القديمه. فوالا. الوغ انسويت طلبوا لكم لو سولد اوردينير. كيفاش كنديروا نحسبوا لو سولد اوردينير؟ عاوتاني نورمالمون ديما كنخدم انا بنفس لو ريزونمون بنفس الطريقه. تنمشيو لا فورمول العاديه سولد اوردينير تساوي لي روسيت اوردينير موا لي ديبونس اوردينير. ملي غترجع هنا لي دوني غتلقى لي روسيت اوردينير ما غتلقاش لي ديبونس اوردينير. دونك ما يمكنش نحسبوا بهذه الطريقه. اش كنقولوا غنمشيو نقلبوا على اون اوتر ميثود اون اوتر فورمول اللي غنلقاو فيها لو سولد اوردينير. شنو هي لا فورمول ديال لو سولد دو بودجي جينيرال. لو سولد دو بودجي جينيرال كيساوي لو سولد اوردينير moins les dépenses d'investissement. وهادو بجوج عندنا. دونك غنجيو هنا لو كالكول غادي نديرو solde ordinaire 2020 شنو هو c'est le solde du budget général plus les dépenses d'investissement. Donc في la correction لاحظت بزاف بان الناس داروا moins les dépenses d'investissement وخرجت لهم خطأ. Alors le solde du budget général اصلا il est négatif moins 71,7. Les dépenses d'investissement elles sont positives donc 78,2. ملي غادي نجمعوهم غادي يعطيونا ان ريزولطا بوزيتيف دو 6,5 مليار دو درهم. وحنا قلنا بان جينيرالمون في المغرب لو سولد اوردينير كيخرج لنا بوزيتيف وتنسميوه اون ايبارني بوبليك. الوغ اون 2020 لو ماروك ديغاجري ما تنساوش قلنا في لا بوليتيك بودجيتير لا لوا دو فينانس كل هذاك الشيء كيكون فيها سو سون دي بريفيزيون دونك خاصها تبان في لا ليكتور. En 2020, le Maroc dégagerait une épargne publique de 6,5 milliards de dirhams. Je passe maintenant à la question B. Relever et illustrer une action budgétaire de rigueur, une action de relance, un objectif. Alors, une action de rigueur, je كنديرو généralement في la rigueur, كنقصو من les dépenses ou كنزيدو في les recettes. في لا رولانس كنديرو العكس كنزيدو في لي ديبونس وكنقصو من لي روسيت. الوغ ملي غادي نرجعو لو دوكيومون غادي نبداو كنقراو غادي نلقاو مثلا La loi de finances 2020 prévoit le soutien de l'investissement privé à travers la réduction de la pression fiscale sur le producteur en baissant le taux marginal de l'impôt sur les sociétés, l'IS, pour certaines entreprises industrielles. دونك هنا اي وحده من هادو درتوها من هاد الشيء اللي فهاد لا فراز راه صحيحه. اولا لو سوتيان دو لانفستيسمون بريفي اترافير كوا لا ريدكسيون دو لا بريسيون فيسكال. ملي كينقصوا لا بريسيون فيسكال يعني انهم كينقصوا في الضرائب. داكوغ دونك هادي سي اون اكسيون ديالاش ديال لا رولانس كينقصوا من لي روسيت اون ابيسون ولا نكتبوا بيسي le taux marginal de l'impôt sur les sociétés donc نقصو من l'IS على certaines entreprises industrielles. هذه c'est une action de relance. نقولوا la réduction de la pression fiscale ou la baisse du taux marginal de l'impôt sur les sociétés pour les entreprises industrielles. ونزيد نكمل بقى وحده اخرى هنا في لا فراز. Le gouvernement poursuivra son soutien à l'investissement public pour atteindre 198 milliards de dirhams, soit 3 milliards de dirhams de plus. Donc, غادي يزيد في l'investissement public. هي دارت هنا في les réponses. Soutien à l'investissement public pour atteindre, soit 3 milliards de plus.
un objectif ديما la relance l'objectif ديالها هو augmenter ou la stimuler la croissance économique ou réduire ou la lutter contre le chômage. Alors نشوفوا بالنسبة la rigueur. Je continue la lecture. Cependant, pour réduire le déficit budgétaire, la loi de finances 2020 prévoit une enveloppe budgétaire de 13,64% au titre des charges de compensation du gaz, etc. C'est 23% de moins. Donc, c'est réduire les charges de compensation. Baisse des charges de compensation de 23%. La rigueur ديما l'objectif ديالها هو la stabilité des prix ou lutter contre l'inflation. ولا نقدروا نقولوا aussi هنايا في هذا لو كا بالضبط allègement du déficit budgétaire pour atteindre 3,5% du PIB. علاش حيت قالوها لنا في لو دوكيومون قالوا لنا dans le but d'alléger لأن le déficit budgétaire طلع بزاف dans le but d'alléger le déficit budgétaire داروا هاد l'action ديال la rigueur. Une autre question, préciser un effet négatif éventuel de l'action de rigueur. يعني منين غادي ينقصوا les charges de compensation شنو غادي يكون التأثير ديال هاد الشيء sur les ménages, sur les entreprises. Alors نبدا بلي entreprises حسن. Alors هادوك les charges de compensation شنو هو دعم الدولة كتدعم quelques produits. مني كتدعمهم مثلا ملي كتدعم البوطه ملي كتدعم السكر لي زونتربريز اللي كيخدموا بهاد البوطه وكيخدموا بهاد السكر هذا لي كو دو برودكسيون ديالهم كيجيوهم شويه قلال داكوغ دونك حتى لي بري ديالهم كيكونوا شويه نازلين. الوغ منين غادي الا نقصات لا كومبونساسيون ولا تحيدات لا كومبونساسيون اشنو غادي يوقع l'augmentation directement des coûts de production داكشي غيولي يتقام عليهم غالي. هي هنا augmentation des coûts de production ou découragement de l'investissement privé. découragement de l'investissement privé لأن أي واحد بغى يدير انفستيسمون غيلقى بأن لي برودوي كيكونوا شير الدولة ما كتعاونوش ما غاديش يتشجع على l'investissement. On peut aussi parler de la baisse de la compétitivité. هنا كنهضروا surtout على la compétitivité prix. علاش لأن الأثمنة غادي يكونوا طالعين بسبب لا هذا l'augmentation des coûts de production. اوتوماتيكمون ملي لي زونتربريز كيتقام عليهم داكشي غالي لي بري كيطلعوا شكون اللي كيخلص هاد لو بري سو سون لي ميناج سي لو كونسوماتور دونك ديغراداسيون دو بوفوار داشا لو بوفوار داشا دي كونسوماتور كينقص كيولي يجيهم كلشي غالي. فوالا dernière question, expliquer l'évolution prévue des charges de compensation en 2020. expliquer donc شرحوا هاد les charges de compensation شنو قلنا غيوقع لهم اون بيس داكوغ خصنا ليكسبليكاسيون. هاد ليكسبليكاسيون ساهله كاينه مكتوبه في الدوكيومون قالوا لنا la suppression de la subvention des carburants et le repli des cours internationaux des produits soutenus sont à l'origine de cette tendance qui si elle venait à se confirmer contribuerait à alléger un petit peu le déficit budgétaire pour atteindre 3,5% du PIB. Donc سبب ولا الحاجه اللي دفعتهم انهم ياخذوا هاد لا ديسيزيون باش ينقصوا لي سوبفونسيون ان هذا من جهه كانت لا سوبريسيون ديال لا سوبفونسيون على الكاربورون ومن جهه اخرى لي كور انترناسيونال ديال لي برودوي سوتونو يعني اللي تيديروا لهم لا كومبونساسيون اصلا ولاو عندهم اون توندونس فيغ لا بيس. دونك هذه راها باينه واضحه كاينه في لو دوكيومون. فوالا بور لا بوليتيك بودجيتير. نمشيو لا بوليتيك مونيتير. Document 7, Maroc, baisse du taux de la réserve monétaire et maintien du taux directeur. Namchiou les questions. Complétez le tableau en utilisant les expressions suivantes. Alors, بلاصه ما انا غادي نبقى ناخذ شاك اكسبرسيون نبقى نقلب فين غنديرها انا غنخدم بالعكس غادي نمشي للطابلو ونشوف كل كاز عندي نشرحها وغادي نلقى فاسيلمون ليكسبرسيون ملي غادي نقول لي بيي دو بنك. شنو هما لي بيي دو بنك؟ الفلوس الوراق. Donc, les billets de banque, c'est la circulation fiduciaire, tout simplement. Ni غادي ندوز نقول les comptes à vue créditeurs. شنو les comptes où ils sont créditeurs. هذه c'est la monnaie scripturale. يعني أن الناس عندهم الفلوس في les comptes. Par la suite, recette
touristiques. Les recettes touristiques, ce sont des devises. Donc, les devises, ce sont des réserves internationales nettes. Donc, par la suite, les comptes sur carnet. Les comptes sur carnet, on a des comptes d'épargne. Donc, ce sont des placements à vue. Et enfin, crédit bancaire au ménage, c'est une contrepartie de la masse monétaire et on appelle ça les créances sur l'économie. C'est là la question. Question B, définissez l'expression en gras entre guillemets en se basant sur vos connaissances acquises. Alors, l'expression en bas, ce sont les swaps de change. ملي كنقولوا swap de change c'est une opération اللي فيها la banque سواء كتبيع ولا كتشري les devises من عند les banques commerciales en contrepartie du dirham. الا كنت باغا تطلق الدرهم في لو مارشي مونيتير باش تدير لا رولانس ايكونوميك راها كدير swap de change acheteur كتشري لي ديفيز وتعطيهم لو درهم. سينو راه كدير العكس دونك كتاخذ تبيع لهم لي ديفيز وتاخذ من عندهم لو درهم الا كانت باغيه دير لا ريغور. دونك le swap de change est un instrument de la politique monétaire qui permet d'échanger temporairement de la monnaie nationale contre des devises tout en payant tout en ayant la certitude de pouvoir refaire l'opération inverse à une date déterminée. Donc, أهم حاجة c'est que تقولوا c'est un instrument de la politique monétaire واللي كنستعملوا فيه bien sûr l'achat ou la vente des devises en contrepartie du dirham. Dernière question, relevez deux actions monétaires en précisant leur objectif. Alors, les actions, le titre qui est Maroc baisse du taux de la réserve monétaire. Dans le document, on les chiffres. Maintien du taux directeur. Au niveau des interventions sur le marché monétaire, un montant de 75,8 milliards a été injecté, dont 4,5 milliards via une opération de swap de change. C'est une action. Donc, les actions baissent du taux de la réserve monétaire obligatoire de 4 à 2%, ou bien injection de 4,5 milliards de dirhams via une opération de swap de change, ou aussi le maintien du taux directeur l'ikaina. Les objectifs intermédiaires, كلهم هادو ملي كنقصوا من لو طو ديال لا ريزيرف ولا كنديروا لي انجيكسيون ولا كنخليو لو طو ديريكتور فواحد لو نيفو كي با كيكون لوبجيكتيف انترميديير هو انجيكتي دو لا ليكيديتي ولا نقدروا نقولوا انه نهضروا اوسي على بيسي لي طو دانتيري. وبالنسبه للوبجيكتيف فينال هادو باينين هادو des actions ديال la relance, donc c'est relancer la croissance économique. On peut aussi parler de la lutte contre le chômage. Alors voilà, c'est tout pour ce national. Vraiment parmi les nationaux, les chiffres les plus vraiment soi-disant simples. سهلين الصراحة, سهل تحط ما فيه شي حاجة زعما اللي معقدة غير يفو faire attention وخاصنا نعرفوا نلعبوا بلي فورمول ما نبقاوش غاديين غير صافي فورمول دونك غادي نطبقها بالطريقة باش قريتها. Merci pour votre attention et à une prochaine vidéo إن شاء الله.